Chers élèves, j'espère que vous allez bien. اليوم غادي نشوفوا la lecture. Lire un récit de voyage. قراءة نص متعلق بالسفر. نص سردي فيه الحكي. En route pour l'Inde. العنوان ديالو في الطريق نحو الهند. Pour lire le texte, nous allons répondre à j'observe et je découvre. Observe l'image, que vois-tu et qui sont ces personnages. لاحظ الصورة شنو كتلاحظ فيها وشكون هاد الشخصيات اللي في الصورة. هذا سي ان كومبين كار يعني بحال واحد لا كارافان كنسافروا فيها كيكون فيها كلشي كتنعس فيها كتاكل فيها يعني وكتسافر بها صافي. هذا هو الكومبين كار. اي كي سون سي بيرسوناج هذه سي اون فامي هذه عائله فيها لو بير لا مامون اي 4 زونفون ها هما جوج فوق وجوج هنايا صافي. هذه سي اون فامي مسافره. Je vois un camping-car et une famille. D'accord? Deuxième question. Que signifie le titre du texte? شنو كيعني لنا هذا العنوان En route pour l'Inde. شنو المعنى ديالو؟ المعنى ديالو أن العائلة مسافرة pour l'Inde, vers l'Inde. صافي في اتجاه الهند ماشية الهند. Le titre signifie que la famille part en voyage en Inde. صافي ماشية في سفر إلى الهند. سؤال ثالث à ton avis quel peut être le rêve de cette famille. شنو يقدر يكون الحلم ديال هاد العائلة؟ الحلم ديالها هو انها تزور الهند وماشيه تشوفو. داكوغ يقدر يكون هذا هو الحلم ديالها حنا مازال ما عرفناش هذه غير لوبسيرفاسيون و ابارتيغ من لو تيتر عرفنا بان باغيين يمشيو للهند. لو ريف دو سيت فامي peut-être de faire un voyage vers l'Inde. يقدر يكون انه يديروا سفر الى الهند. صافي ندوزو دابا نقراو لو تكست. Route pour l'Inde. Une famille a un rêve, partir plusieurs mois dans leur camping-car gazelle pour l'Inde. Les parents et leurs 4 enfants vont réaliser ce rêve. Dans cet extrait, la maman fait le récit de leur traversée du désert. L'un après l'autre, les enfants commencent à se réveiller. Nous arrêtons Gazelle quelques instants et je fonce à l'arrière, relever la table et mettre un peu d'ordre, pendant que les enfants s'habillent. Tom a déjà redémarré et je fais passer le thermos de thé et les galettes du pays. Regardez, dans cette immensité grandiose que les premiers rayons du soleil couvrent à peine, une caravane s'avance enveloppée d'un halo de poussière blonde. Devant, les hommes conduisent leurs chameaux lourdement chargés de tentes, de tapis, d'ustensiles de cuisine. Nous éclatons de rire en voyant dépasser tout là-haut des petites têtes coiffées de feutres brodés, les plus jeunes de la troupe. Ils font plaisir à voir, bien calés au milieu des paquets et doucement bercés au rythme des animaux. J'échange quelques signes avec les femmes qui marchent à côté, pieds nus, de vraies princesses du désert, avec leurs robes rouges et or et les bijoux que font cliqueter leurs pas. Conduits par d'énormes molosses aux oreilles coupées, les troupeaux de chèvres et de moutons ferment la marche en soulevant une telle poussière que nous restons aveuglés pendant quelques minutes. Le chef a l'air très fier de nous voir si impressionnés par sa caravane et à grands gestes amicaux nous invite à leur suivre. Nous sommes un moment follement tentés, mais hélas, il est impossible de laisser ainsi Gazelle sur le bord de la route. Et puis, nous avons encore tant de kilomètres à faire aujourd'hui pour arriver à destination avant la nuit. يعني في الطريق إلى الهند. Une famille a un rêve. واحد العائلة عندها واحد الحلم وهو partir plusieurs mois dans leur camping-car gazelle pour l'Inde. يعني تدوز واحد الشهور عديدة في الكامبين كار ديالهم يعني وهما في الطريق إلى الهند. Les parents et leurs 4 enfants يعني الوالدين وولادهم ب4 غادي يحققوا هذا الحلم.
في هذا المقطع هذا ديال هذا النص لا مامون في لو ريسي، هي اللي غادي تعاود لنا، هي اللي غادي دير الحكي دو لور ترافيرسي دو ديزير، ديال العبور ديالهم ديال الصحراء، عبورهم للصحراء. l'un après l'autre واحد مورا واحد les enfants commencent à se réveiller، الأطفال بداو كيفيقوا. nous arrêtons Gazelle quelques instants، وقفنا غازيل. هاد غازيل هي السميه ديال هاد الكومبينغ كار مسمينو غازيل. quelques instants وقفناه شويه ورجعت اللور. جو فونس à l'arrière relever la table، نجمع لا طابل et mettre un peu d'ordre، زعما يعني تخمل وترتب داك البلاصه فين كانوا ناعسين فيها الدراري. pendant que les enfants s'habillent، في الوقيته اللي يكونوا الدراري كيلبسوا حوايجهم. توم ا ديجا ريديماري، توم هو هذاك لو ماري، يعني راه ديجا ديمارا الغازيل. اي جو في باسي لو تيرموس دو تي اي لي غاليت دو بيي، وبدات كتعطيهم كدوز عليهم اتاي ودايره في الترموس ولي غاليت. دون سي ريغاردي، يعني شوفوا dans cette immensité grandiose، يعني في هذا المكان الشاسع الكبير qui est vaste، que les premiers rayons du soleil couvrent à peine، إلى الله طلع على يعني ديك الأشعة الشمس ديال الأولى ديال الشمس. واحد القافلة تتقدم enveloppée d'un halo de poussière، يعني مغلفة بواحد الهالة ديال يعني ديال الغبرة ديال العجاجة ديال الرملة وداكشي. devant في الأمام les hommes conduisent leurs chameaux، يعني الرجال كيسوقوا الجمال ديالهم لوردومون شارجي، يعني متقلين بزاف، مشارجينهم متقلين بلي طونط بالخيام بالزرابي ديستانسيل دو كويزين، ديك الماء عند الكوزينه وداكشي. نوزيك صافي هنا بوين نوزيك لا طون دو رير اون فايون ديباسي، يعني بدينا كنموتوا بالضحك وحنا كنشوفوا كيدوزو تو لاهو الفوق دي بتي تيت كوافي، يعني واحد الرؤوس صغيره، يعني كوافي دو فوتر برودي، يعني مشطه شعرها ودايره واحد الضفيرات بالفوتر. الفوتر هو واحد ديك الخيوطه ديال الصوف كيكونوا كيضفروهم كيديروهم في شعرهم. لي بلو جون دو لا تروب، هادو لي دو بوين ديكسبليكاسيون، كيقولوا لنا بانهم لي بلو جون دو لا تروب، يعني العناصر الصغيره، يعني الوليدات الصغار ديال ديك المجموعه. ils font plaisir à voir، يعني كيعجبوك تشوف فيهم. بيان كالي، يعني مكاليين في الوسط ديال ديك لي باكي ديال ديك الامتعه ديالهم اللي دايين. اي دوسمون بيرسي او ريتم دي زانيمو، يعني ماشيين كيتمايلوا غير بشويه يعني تحت الايقاع ديال داك الجمال، المشيه ديال الجمل، هما كيمشيو هما كيدوحوا بهم صافي. هادي توجور لا مامون كي راكونت جيشانج كيلكو سيني افيك لي فام، قالت كنتبادل بعض الاشارات مع العيالات، بقات كيشيروا لها وكتشير لهم. كي مارش اكوتي، اللي كيتمشاو حدا يعني حدا وليداتهم، حدا الجمال. بيانو يعني ماشيين حفيانين. دو فري برانسيس دو ديزير، يعني اميرات حقيقيات ديال الصحراء، يعني بالفساتين ديالهم الحمراء والذهب ولي بيجو، يعني مجوهرات كو فون كليكوتي لور با، المجوهرات اللي كيديروا واحد لو كليك، واحد لو بغوي صغيور هما كيتمشاو. كوندوي بار دينورم مولوس، يعني مقادين، يعني بحال مقودينهم دينورم مولوس، واحد الكلاب كبيره. اوزوري كوبي، عندها ودنين مقطعين. لي تروبو دو شيفر اي دو موطون، يعني القطعان ولا القطعان ديال الماعز وديال لي موطون ديال الخرفان. فيرم لا مارش، كتقفلنا ديك المسيره، يعني هما التالين في لا مارش. اون سولفون اون تيل بوسيير كو نو ريستون افوغلي، يعني ودايرين واحد العجاجه كبيره اللي خلاتنا زعما افوغلي، خلاتنا سدين عينينا بحال تعماو بديك الرمله دخلت لهم في عينيهم. pendant quelques minutes، لمده دقائق، بضع دقائق. لو شيف a l'air très fier، يعني داك لو شيف، يعني داك الرئيس ولا داك القائد ديال ديك القافله a l'air très fier، باين عليه يعني فخور، كيف تاخر، يعني عجبو الحال. دو نو فوار سي امبرسيوني، ملي شافنا يعني عجبنا، يعني اعجبنا وادهشنا بديك لا كارافان ديالو، بقاو كيشوفوا فيه هكا باعجاب، هو زاد عجبو الحال. ا غران جيست اميكو، يعني بحركات ديال الصداقه كبيره، يعني عرض عليهم باش يتبعوه. نوز انفيت الو سويفغ، عرض علينا نتبعوه. نو سوم ان مومون فولمون طونط، يعني واحد الوقيته صافي بغينا نحماقو ونتبعوه. مي الاس،
ولكن il est impossible de laisser ainsi gazelle، ولكن ما يمكنش نخليو غازيل قلنا هي داك الكامبين كار اللي كانوا راكبين فيه، ما يمكنش نخليوه sur le bord de la route يعني على جانب الطريق. et puis nous avons encore tant de kilomètres à faire، وكذلك باقي لنا يعني بوكو طون هي بوكو دو كيلومتر، يعني باقي لنا نضربوا الطريق بزاف باش نوصلوا للوجهه ديالنا قبل ما يطيح الليل avant la nuit. صافي هذا هو لو تكست ديالنا وهذا الشيء علاش كيتكلم لنا. دابا نشوفوا جو لي اي جو كومبرون. جو لي اي جو كومبرون قالك où se passe la scène، فين كتدور هاد الاحداث، فين كيدوزو. dans l'immensité grandiose، راه كاينه تما dans cette immensité grandiose يعني في هذا المكان الشاسع والكبير يعني في الصحراء. داكوغ تقدروا تقولوا في لو ديزير، ولكن حنا هذه اقتطفناها من لو تكست. صافي هاهي la scène se passe dans cette immensité grandiose، في هذا المكان الشاسع والواسع اللي هو الصحراء. de combien de personnes est constituée la famille، ديك العائله بشحال من فرد مكونه. راه كاينه في داك هذاك الاول كيما كنسميو ديك الفقره الاولى كنسميوها لو شابو، هذيك القبعه ديال النص راه تما كاينه لي بارون اي لور 4 زونفون، يعني لي بارون الاب والام واربعه ديال الاطفال. صافي هي 6. لا فامي اي كونستيتوي دو 6 بيرسون، مكونه من 6 اشخاص. comment appellent-ils leur camping-car؟ pourquoi شنو كيسميو داك الكامبينغ كار ديالهم؟ مسميينو غازيل. علاش؟ باسكو كي لي رابيد، لحقاش الغزاله كتكون سريعه كتجري بزاف، داكشي علاش مسميينو غزاله يعني سريع. ils appellent leur camping-car gazelle car il est rapide. صافي لحقاش سريع. pourquoi le camping-car s'est-il arrêté quelques instants؟ علاش داك الكامبين كار وقف واحد شويه وقف وعاد زاد غوديمارا؟ لحقاش لي زونفون بداو كيفيقوا لنا الدراري. صافي بداو كيفيقوا لها الدراري، داكشي علاش وقف. لو كامبين كار سي arrêté car les enfants commencent à se réveiller. صافي الاطفال بداو كيفيقوا كانوا ناعسين. que fait la maman؟ شنو كدير الام؟ من فاقوا الدراري داكشي بدات il fait passer le thermos du thé et les galettes. صافي بدات كتدوز عليهم اتاي والكعك. la maman fait passer le thermos de thé et les galettes. صافي ندوزو السؤال التاسع. à quel moment de la journée la famille rencontre-t-elle la caravane؟ في اين وقيته ديال من الصباح من اليوم العائله تلاقات بديك القافله ديال الجمال، تلاقاتهم في الصباح. داكوغ لو ماتان. هاهي elle la rencontre le matin. هاد elle هي لا فامي، la caravane يعني لا فامي التقات لا كارافان. elle la rencontre le matin. باش عرفناه لو ماتان هادي لي اونتر بارونتيز راها من النص. les premiers rayons du soleil يعني الاشعه الاولى ديال الشمس كانت يلاه كطلع، هذاك هو باش عرفناه لو ماتان. صافي qui sont les voyageurs de la caravane؟ شكون هما المسافرين ديال ديك القافله ديال الجمال؟ شكون اللي كانوا فيها؟ كانوا فيها لي زوم بيان سور، لي فام ياك. les voyageurs de la caravane sont des hommes des femmes et des enfants. كانوا رجال ونساء والاطفال ديالهم حتى هما مسافرين عائلات، وكنسميوهم هادوك كنسميوهم نوماد. لي نوماد يعني الرحل كيتنقلوا، كل مره كتلقاهم هازين رحيلهم وحوايجهم يعني ولا هادوك البهائم ديالهم وداكشي والمعيز وداكشي كلشي كيديوهم معاهم. كل مره كيعيشوا في بلاصه كينصبوا الخيام وكيعيشوا فيهم، كل مره كيقلبوا على البلاصه اللي مناسبه من ناحيه الجو، من ناحيه الماكله ديال باش الحيوانات ديالهم يلقاو ما ياكلوا وداكشي، وفي البلاصه اللي فيها الماء. هادو كنسميوهم لي نوماد الرحال. اقرا
وأكتب. Réponds aux questions suivantes. جاوبنا على الأسئلة التالية. Qui raconte cet épisode de la traversée du désert. شكون اللي كتعاود لنا هاد المرحلة ولا هاد الرحلة هادي ديال عبور الصحراء؟ شكون اللي كيعاودها لنا؟ لا مامون. D'accord? C'est la maman qui raconte. C'est la maman qui raconte. هي اللي كتعاود لنا هاد الحكاية. صافي. Relève la phrase qui le montre. استخرج لنا الجملة اللي كتدلنا بأن الأم هي اللي كتهضر. هي كاينة في ديك لو شابو. La maman fait le récit de leur traversée du désert. صافي هذيك هي الجملة. La maman fait le récit يعني كتحكي لنا leur traversée du désert يعني العبور ديالهم الصحراء للصحراء leur traversée ياك du désert صافي. Comment l'auteur décrit-elle les femmes de la caravane. كيفاش وصفت الكاتبة باش عرفناها كاتبة بهاد الأو باش كيفاش وصفت لنا النساء ديال القافلة. وصفتهم بأنهم de vraies princesses du désert يعني أميرات حقيقيات ديال الصحراء. صافي غنديرو elle les décrit يعني l'auteur elle les هادي elle ديال l'auteur les ديال les femmes صافي elle les décrit وهذا le verbe décrire تصفه elle les décrit de vraies princesses. هادشي راه كلشي من النص صافي كلشي من النص de vraies princesses du désert يعني عاودوا قراو النص وتصنتوا له مزيان وسمعوا الشرح اللي شرحت لكم غادي تلقاو كلشي تما صافي. Pourquoi le chef de la caravane نسيت ما يعني حتى بديت نكتب وتفكرت باش ندير لكم. Pourquoi le chef de la caravane a-t-il l'air fier يعني علاش الرئيس ديال يعني القائد ديال ديك القافله كان باين عليه بانه فرحان وفخور. il a l'air fier car حيت شاف ديك لي فواياجور شافهم معجبين ومندهشين بالقافله ديالو. il a l'air fier car il voit ياك il voit que les voyageurs يعني المسافرين كي دايرين sont impressionnés يعني مندهشين par sa caravane يعني بالقافلة ديالو. صافي. Ce texte est un récit de voyage ولا une lettre personnelle ولا une poésie. هاد النص واش يعني الحكاية ديال السفر ولا رسالة شخصية ولا قصيدة. C'est un récit de voyage. Ce texte narratif raconte un événement futur, actuel ou passé. Un événement passé يعني شي حاجة كي ديجا passé دازت. Rencontrés par la famille sont des nomades. Qu'est-ce qui le montre dans le texte يعني داك المسافرين اللي تلاقاتهم ديك العائلة هم رحال. شنو اللي كيدل على ذلك في النص؟ عندنا واحد لا فراس تما كيقول لك لي شامو لوردمون هادي ال لوردمون شارجي يعني متقلين مشارجين بزاف ومتقلين باش دو طونط بالخيام دو طابي اي دوستانسيل دو كويزين يعني هازين الخيام وهازين الزرابي وهازين الماء عند ديال الكوزينه. داكشي اللي كيبينا بانهم رحال يعني هازين كاع القش ديالهم والرحيل ديالهم يعني وكيترحلوا كل مره كيعيشوا في بلاصه. صافي. j'enrichis mon lexique. l'Inde c'est un pays d'Asie du Sud يعني واحد البلد ديال اسيا ديال جنوب اسيا. الو ou bien الو c'est un cercle de lumière يعني واحد الهاله ديال الضوء. جايه من العربيه هاله. feutre un tissu en laine واحد الثوب ديال الصوف. كالي هي انستالي يعني
شي حاجه كتكاليها، كتحط شي حاجه في الوسط ودير تكاليها منا ومنا، كدير حجره منا وحجره منا ولا شي حاجه منا باش ما تطيحلكش ديك الحاجه. هذيك هي كالي وبيان انستالي، مستقره. كليكوتي فيغ ان ليجي بروي، يعني كدير واحد الضجيج ولا واحد الصداع خفيف. امبرسيوني هي شارمي، تروبلي يعني مندهش ومعجب. مولوس هما لي غروشيان قلنا صافي. Je lis à haute voix. Tom a déjà redémarré et je fais passer le thermos de thé et les galettes du pays. Regardez, dans cette immensité grandiose que les premiers rayons du soleil découvrent à peine, une caravane s'avance enveloppée d'un halo de poussière blonde. Après la lecture. Que portent les chameaux conduits par les hommes? يعني شنو هازين داك الجمال يعني اللي سايقينهم ديك الرجال؟ شنو قلنا هازين لي طونط. Les chameaux conduits par les hommes portent des tentes, des tapis et des ustensiles de cuisine. Le chef fait de grands gestes amicaux pour les invités. Qu'est-ce que cela montre? يعني داك القائد ديال ديك القافله بدا كيدير بزاف ديال الحركات بيديه هكا باش كيعرض على ديك العائله باش تمشي معاه وتجي عنده. على ما زعما على ماذا يدل داك الحركات ديالو؟ كتدل على الكرم ديالو، حسن الضيافه، تلقاهم غير في الطريق وبغى يعرض عليهم. Cela montre l'hospitalité et la générosité de ces nomades. ديال هاد الرحال يعني الكرم وحسن الضيافه. Quel est le type de ce texte? شنو هي النوعيه ديال هاد النص اللي عندنا؟ قلنا c'est un texte narratif. À quel temps sont conjugués les verbes? Ils sont conjugués au présent. Ça fait? C'est un texte narratif. Les verbes sont conjugués au présent. Relève dans le texte un CCL et un CCT. Complément circonstanciel de lieu et complément circonstanciel du temps. Et il y en a beaucoup. كاين تما بزاف. أنا خديت لكم بعض. Quelques-unes. CCL ديال le lieu عندنا à l'arrière يعني في الخلف. Dans cette immensité grandiose يعني في هذا المكان الشاسع والكبير. عندنا beaucoup ديال les CCL. كاينه devant في الامام. داكور. كاينه au milieu. صافي غير قلبوا عليها في لو تكست تلقاوها. كاينه au milieu، كاينه devant، كاينه هاد dans cette immensité، كاينه à l'arrière، كاينه le lieu، كاينه pour l'Inde يعني في اتجاه الهند. يعني il y en a plusieurs. وديال لو temps c'était درت لكم quelques minutes، plusieurs mois. صافي هادو كيدلوا على الزمن لو temps. وكاينه ديك لي بروميير ريون دو سوليل، هذيك كدلنا على لو طون يعني على الوقيته يعني لو ماتان. صافي. قالك دي سو كو tu as apprécié dans ce texte، يعني يقول شنو عجبك في هذا النص. جي ابريسيي لوسبيتاليتي اول حاجه دي نوماد، يعني داك التعامل ديال داك لي نوماد وداكشي. جي ابريسيي لوسبيتاليتي دي نوماد، عجبتني انا ديك التعامل ديال لي نوماد وحسن الضيافه ديالهم وداكشي والتعامل الزوين ديالهم مع لا فامي. انت تقدر تعجبك حاجه اخرى، تقدر تعجبك الطريقه يعني لا فاصون avec laquelle l'auteur a décrit les femmes، يعني وصفهم comme de vraies princesses. تقدر تعجبك يعني الطريقه باش مسافره هاد العائله يعني في هاد الجو ديال الصحراء ديال لو ديزير، يعني الوسيله اللي يعني الوسيله لو موين دو ترونسبور اللي مسافرين به. صافي. كاين plusieurs réponses. Yalla mes chers élèves, c'est la fin de cette séance. Merci pour votre attention et à la prochaine, Inch'Allah.